سورة الشمس مكية. سورة الشمس مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها. والشمس وضحاها. والقمر والقمر إذا تلاها. إذا تلاها. والنهار والنهار إذا جلاها. إذا جلاها. والليل والليل إذا يغشاها. إذا يغشاها. والسماء والسماء وما بناها. وما بناها. والأرض والأرض وما طحاها. وما طحاها. ونفس وما سواها. ونفس وما سواها. تشدید کو دبا کر پڑھیں. سواها. سواها. فألهمها. فألهمها فجورها فجورها وتقواها. وتقواها. قد أفلح. قد أفلح. جی دال کو ٹھیک کریں. قد افلح قد أفلح من زکاها. من زكاها. وقد خاب. وقد خاب. خا ٹھیک نکالیں. خواب. وقد خاب. خواب. خاب من دساها. من دساها. نون کے اوپر اخفا ٹھیک کریں. من دساها. من دساها.